صدر مملکت آصف علی زرداری ءَ پاکستان آرمی، ایئر فورس ءُ نیوی ترمیمی بل 2025 منظور کتگ۔ قومی اسمبلی ءُ سینیٹ ءَ چہ منظوری ءَ پد صدر مملکت ءَ پاکستان نیوی ترمیم بل 2025 منظور کتگ۔ سی ٹی ڈی ءُ پولیس ءِ بنو لکی مروت ءِ سیمسری دمگ ءَ ہمگرنچیں کاروائی ءَ پنچ خوارج جنگ بیتگ۔ سی ٹی ڈی ءُ پولیس ءِ ہمگرنچیں کاروائی ءَ پنچ خوارج جنگ بیتگ، جبکہ مزنیں کچ ءَ سلاہ ہم برآمد کنگ بیتگ۔ آپریشن چیریں ہال ءِ سرا کنگ بیتگ۔ سینئر صوبائی وزیر شرجیل میمن ءَ کراچی ءِ عبداللہ چوک ءَ چہ نمائش چورنگی داں پنک بس سروس نوکیں روٹ بندات کنگ ءِ جار جتگ۔ کراچی ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ کراچی ءَ پنک بس سروس ءِ نوکیں روٹ ءِ بندات 17 نومبر ءَ چہ کنگ بیگ ءَ انت۔ زالبولانی واستہ سفر ءِ نیام ءَ آرام، تحفظ ءُ گہتر انتظام کنگ حکومت ءِ ترجیح۔ حکومت سندھ ءَ ناشرکاری گرودار ءِ ہشت آمید گس ہلاس کتگ انت، یک پر اے آمید گس ءَ زیر سماعت درستیں مقدمہ اے دگہ فعال آمید گس ءَ منتقل کنگ بیتگ انت۔ ہلاس بیوکیں آمید گسانی تہا کورٹ نمبر 1، 2، 3، 7، 8، 17، 18، 19 ہوار انت۔ کراچی ءَ پیش آیوکیں دو جتائیں ویل ءَ دو مردم بیران، ریسکیو بنشون ءِ ردا کورنگی چمڑا چورنگی ءِ نزیک ٹرالر ءِ ٹکر ءَ چہ موٹر سائیکل سوار بیران، بیران بوتگیں مردم ءِ لاش نادراہ جاہ ءَ سر کنگ بیتگ۔ تنیگت ءَ بیران بوتگیں مردم ءِ پجار نہ بیتگ۔ دومی ویل لیاقت آباد 10 نمبر ءَ پیش اتکگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، بانی پی ٹی I ءِ فیصلہ روحانیت ءِ بن ءَ انت۔ بانی پی ٹی I ءِ فیصلہ ایکسپرٹ ءَ چہ نہ، بلکہ بشرا بی بی ءَ چہ جست کنگ ءَ پد کنیں۔ عطا تارڑ ءَ لاہور ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، درستیں معاشی ءُ سیاسی فیصلہ آئی ءِ لوگی کاں۔ 27می آئینی ترمیم پد لاہور ہائی کورٹ ءِ پیسریگیں جج جسٹس شمس محمود مرزا بطور احتجاج مستعفی بیتگ۔ تفصیلات ءِ ردا لاہور ہائی کورٹ ءِ جسٹس شمس محمود مرزا استعفی داتگ۔ جسٹس شمس محمود مرزا ءِ استعفی صدر پاکستان ءَ دیم دیگ بیتگ۔ جسٹس شمس محمود مرزا 27می آئینی ترمیم ءَ پد تبادلہ ءِ گمان بوتگ۔ جسٹس شمس محمود مرزا وتی چیمبر ہالیگ کتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ وتی بیان ءَ یک ٹویٹ ءَ انکشاف کتگ کہ پاکستان ءِ سیاسی مقدمہ اکثر ایوکا مخصوص جج ءِ دیما کنگ بیت۔ خواجہ آصف ءَ بہتام جتگ، لھتے جج وتی فیملیز ءَ لوٹ کنان ءَ سیاسی مقدمہاں کاروائی ءِ تماشا پیش داراں ءُ انصاف ءِ کرسی ءِ سرا ننداں، سیاسی قیادت ءَ گوں تضحیک آمیز سلوک کناں۔ ڈائریکٹوریٹ جنرل ہیلتھ سندھ ءَ صوبہ ءِ ڈینگی ءِ بابت ءَ رپورٹ شنگ کتگ۔ گوستگیں 24 کلاک ءَ تیوگیں سندھ ءِ سرکاری اسپتال ءَ ڈینگی ءِ 99 جبکہ نجی اسپتال ءَ 85 کیس رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا سرکاری اسپتال ءَ زیر علاج ڈینگی ءِ نادراہاں 249 جبکہ نجی اسپتال ءَ 160 مردم زیر علاج اَنت۔ گوستگیں روچ ڈینگی ءِ سبب ءَ دو بیرانی ہم بیتگ۔ کراچی ایکسپو سینٹر ءَ برجاہیں ملک ءِ درستاں چہ مزنیں سئے روچیں آٹو شو ءَ شہریانی مزنیں کچ ءَ شرکت کتگ۔ ایونٹ ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ ہاسیں مہمان ءِ وڑا شرکت کتگ۔ پاکستان ءَ متعارف کتگیں ایم جی ءِ نوکیں گاڑی افتتاح کتگ۔ مراگش ءِ نیام ءَ ایم جی پاکستان ءُ گوادر جمکان ءِ نیام ءَ معاہدہ ہم بیتگ۔ شکارپور ءَ چہ کوئٹہ ءَ آیوکیں 18 انچی گیس پائپ لائن مج ءِ نزیک تباہ بیتگ۔ گیس پائپ لائن ءِ اثرمند بوگ ءَ پد بلوچستان ءِ شہر کوئٹہ، مستونگ، پشین، زیارت ءِ واستہ گیس ءِ سپلائی بند بیتگ۔ تربت ٹو کوئٹہ M8 شاہراہ ءِ سرا بلیدہ کراس ءِ دمگ ءَ سیکیورٹی فورسز ءِ تیرگواری ءَ یک ورنئی بیران جبکہ یکے ٹپی۔ دومی نیمگا کیچ ءِ سب تحصیل مند ءِ دمگ بلو ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ ماجد نامی ورنئی ٹپی بیتا۔ کوئٹہ شہر یک رندے پدا mobile phone internet data service معطل کنگ بیتگاں۔ انٹرنیٹ ڈیٹا سروس ءِ معطلی ءَ چہ صارفین جیڑہانی آماچاں۔ سارتیں موسم ءَ گرما گرم ماہیگ ءِ بدل نیست۔ خضدار ءِ مشہور ماہیگانی پوائنٹ ہمودا سارتی ءَ شہریانی رش گیش بیت۔ مہلوک تامداریں ماہیگ وراں ءُ لطف اندوز باں۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ چہ امریکی ناظم الامور نیتلی بیکر ءَ اسلام آباد ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ اقتصادی ءُ سرمایہ کاری کارانی تہا تعاون گیش کنگ ءِ سرا گپ کنگ بیتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ، اسلام آباد ءُ وان ءَ بیوکیں ارش افغانستان ناشرکاراں کتگ۔ دمگی مردم اے تراک ءَ ہوار نیاں۔ وان ءِ قبائلی عمائدین ءَ چہ گپ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ فیلڈ مارشل عاصم منیر ءَ واضح کتگ کہ ناشرکاراں چہ کجام ہم گپ تران کنگ نہ بیت۔ پاک افغان کش ءُ چیل ءُ سرحدی بندش ءِ سبب ءَ افغانستان وتی دری تجارت تیزی ءَ چہ ایران ءُ وسطی ایشیا ءِ راہ ءَ منتقل کنگ بندات کتگ۔ افغان حکام ءِ ردا ایران ءِ وسیلہ ءَ تجارت ءِ گیشی پاکستان ءِ سرا انحصار کم کنگ ءَ انت۔ یکشلا سرحدی رکاوٹ ءَ چہ بچگ ءِ ذریعہ ہم جوڑ بوگ ءَ انت۔